السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ہیوے؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ امید کرنا جو تساں سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تاں دوستو، اڄ اساں گھن آئے ہیں چھوٹے عطاء اللہ خان صاحب، غلام اکبر پٹھان صاحب۔ تاں اڄ عطاء اللہ دی پوری دھن کافی تہاکوں اے سݨویسن، نکی جئی ڳالھ توں رسدے۔ تاں ساݙے نال نال رہسو تے اے گیت تساں سݨسو، انشاءاللہ پورا تہاکوں اونویں ہوں دھن دے وچ سݨویسن۔ واہ۔ تاں غلام اکبر صاحب، ایویں ساکوں سݨویسو؟ ضرور سݨویسوں۔ جی ہاں۔ اچھا سئیں، اے ریڈی ہن غلام اکبر صاحب، تاں سݨویندے پن ساکوں۔ سئیں، شروع کر ݙیسو۔ واہ واہ۔ ودا پڑھدئی کتبے قبراں توں، کیندے درد ونڈاوݨ آئیں۔ واہ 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 واہ، کمال سئیں۔ میں جیڑھے ہتھاں وچ تازے پھل چئے نی، کیندی قبر تے پاوݨ آئیں۔ واہ واہ۔ تیݙے سرخ لباس توں شک پوندے، وے رٹھے یار مناوݨ آئیں۔ کمال سئیں، کمال۔ او قبر بے وس دی سامݨے ہئی، جیکوں توں پرچاوݨ آئیں۔ واہ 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 واہ، کمال سئیں، غلام اکبر صاحب، کمال۔ نکی جئی ڳالھ توں رسدئیں، ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳالھ توں رسدئیں، ڈھولا تیݙی کمال اے۔ ݙیکھاں ناراض نہ تھی، واہ واہ۔ ݙیکھاں ناراض نہ تھی، میݙی تاں ٻہوں مجال اے، مجال اے، مجال اے، مجال اے، وے نکی جئی ڳالھ توں رسدئیں۔ کمال سئیں۔ ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳالھ توں رسدئیں۔ برباد ݙیکھ میکوں، برباد ݙیکھ میکوں، دنیا ساری نہال اے، برباد ݙیکھ میکوں، دنیا ساری نہال اے۔ برباد ݙیکھ میکوں، برباد ݙیکھ میکوں، دنیا ساری نہال اے، بھلدی نی یاد تیݙی، ہر دم تیݙا خیال اے۔ واہ واہ، کمال، کمال سئیں۔ نکی جئی ڳالھ توں رسدئیں، ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳالھ توں رسدئیں، ڈھولا تیݙی کمال اے۔ ݙیکھاں ناراض نہ تھی، میݙی تاں ٻہوں مجال اے، مجال اے، مجال اے، مجال اے، وے نکی جئی ڳالھ توں رسدئیں، واہ واہ۔ ڈھولا تیݙی کمال اے۔ چپ دی نیت نیتی وداں، چپ دی نیت نیتی وداں، اݨ چھاݨی پیتی وداں، یار دا شکوہ کرݨ نہیں مناسب، ہیں ڳالھوں چپ کیتی وداں، نکی جئی ڳالھ توں رسدئیں، ڈھولا تیݙی کمال اے۔ ݙیکھاں ناراض نہ تھی، ݙیکھاں ناراض نہ تھی، میݙی تاں ٻہوں مجال اے، مجال اے، مجال اے، مجال اے، وے نکی جئی ڳالھ توں رسدئیں، ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳالھ توں رسدئیں۔ کمال اکبر سئیں، کمال۔ سئیں محبتاں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ماشاءاللہ، اڄ دل خوش کر ݙتے وے کہ پورا عطاء اللہ خان عیسیٰ خیلوی صاحب دی آواز تساں ساکوں سݨا ݙتی ہے، ماشاءاللہ۔ تاں اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اچھا دوستو، ایندی رائے ساکوں ݙیسو کہ تہاکوں اے کیویں لڳے غلام اکبر صاحب دی آواز، کیا اساں اینکوں اتوں تے گھن کے آؤں؟ تاں ساکوں تاں ٻہوں اچھی لڳدی ہے آواز انہاں دی، انہاں دے وچ ٹیلنٹ وی ہے۔ تاں امید ہے جو تہاکوں ویڈیو پسند آسی، اگر پسند آئی ہووے تاں اینکوں لائک، کمنٹ تے شیئر ضرور کریسو۔